سلام كميت وعلو زخوركم تخطاتلتي فنوى إيري تي في لوم سوني شبوش تحدار نفركم معلتم فرانس تدالو زينا ومسنادو حيزنا لكم قريبنا لنا نمكتتا لكم بخبر زعدم خالد محمد برهان بغنطنا تبتات فيلم محداري زوباقاش باركات قوار مدبات سرحن قزقاس المعتا ومدبات نمكتتا لزعلم ركباتا كايدو هاجراوي وددر محمباس المجلابن ب4 حموشتن حدار أبات اعتقايدو أبنو زبا أسمات متن حرسي أبتكالات عنا زي تبابع عقيتها مزقيبو إسرائيل نابلوم يشبوش حدار أبزوغ حليتي أبو وشمت غازة تزخبه دبدابا كايدا چاينان أستراليان بألوتات تسألويت سنحة نقداو زمدنن نابنو ورك ملسات رداديين أوروبا وحبرت تابلع لي روسيا توسخ قداخة صندوق مخانو حبيب زرزر زينات أما حداري زوباقاش باركا أمباسادر محمود علي حروي تقباري مدبات سراح كلتشعر عسران سلستن قس لمعتا ومدباتن مكتتال زعل مركبات كاب سلسان حدن تكمتي كسع 4 حدارا كايدوم أبتي أبنو الزوباتات مولكي شامبوكول على إيقاش قولج تسنين هاي كوتان استقبر ركبات أمباسادر محمود تعلامات تقباري نايتو مستوطنو مدبات سراح بحافشا قس لمعتا ومدباتن كنوتات محبراوي أقدلوتن دماء بفلاي كمون ممحدارات نوزوباتات مسكولهم محاور منقستي قنبار هاقراويان محبرات نايتساتا أكالاتن حيلتات مكالخلن تواهيدهم زعمو زلو نطفتات بمقمقام حقست حسابات نمركاب كم زخونا أرديوم أمباسادر محمود بوتوسخي بدرجة زوبان وزوبان زتلهم مدبات بزي وهدت ناي كلهم أكلات عوت سلازيكل أما حدرتي سباو تساقاتاتهم كبابي أم بقبو أمودابن وهدت سراح أب مفتارن كلاس تراخت صوتو 5 قبا أغنزيبهم تساتفتي بوغنم نقسقاس نايتهم ببتسلاتو سلاسلو زلو مدبات زنصبارة صاب دحر مغرب أبتقبار زرعي حسراتات المقلال بدرجة نوزوباتاتن زوبان تخفافيلهم في التحكنا ديلهم أبتتك أمنت كالات محبراوي أقلدوت زلو شلتنت كرم زرقحن عينتن تكالات تمرتي قول حتى خقبرلو كمون كساعة تحتي زور تمساسال الركبات كدفعلو زبل رئيتوتات أغريبهم بهاجراوي فدريشن محمباس المجلابن إيرترا استودبه نخلتي صوتا زستاتفه هاجراو وددر ب4 حموشتن حدار كتما باصع بوعوع منفس تخايدوم أتي أب كبابي هوتيلات دهلاكن ريتسن استخايد وددر أب استفلالي كلتات عدمه تمغيلي تسلاسيلهم وانا صحفي هاجراو فدريشن محمباس المجلابن إيرترا أتو عبد الواسع إبراهيم أبزهابو مبرهي أبز حلفه حموش عمتات استفلالي هاجراون زباون نطفتات ككايد مصنحب محبار نايلو معمت بتساتفنتون أودادبون فلينات كم زنوارو قليتهم موداتا بولكن بغانتان نزتعوتو شلمات عديلهم زي كازي منسي هيرميلا نقصة أقديما بزمزقبتو زغلطة فقزي كاب عسران سلستن كسع عسران شدوشتن حدار كلتشعن عسران سلستن أبرواندا أبزكايد عسرت حدا هاجراد الساتفو زبا وددر محمباس نهاجراويت غانتا إيرترا وكيلان خصاتف زمزقبتو قزي أبكد بركت زبولو تعذبتي دقيما خمزرقا قصتو وكيل إرينا حبيروم أب نوزبا شامبوكو أفلطو حبرتسب أب مكلخال بصوتاوي يركب زمحلالو في حمامات نمعباي أستمرو تواهيبوم وكيل إرينا ولدقا برهب تسلاسي زلا أخو تعستولو فورتنا عندهم توروبيا منستر طعنا زوباقاش باركا نقاحت حبرتسب أب مكلخال حمامات بحفشا نمبراغ بزكايدو زلو تعري أفلطو حبرتسب أب مكلخال بزي وحش صوتاوي يركب زمحلالو في حمامات كبن ببال زعلما أستمرو أب نوزبا شامبوكو وديبوم أبت النبرت من محدار كباب بنبيناس توهبا أستمهرهم أبت جنفر حلاف أهد قوسقوسن حبريتان أتو سلطان حقوس حبرتسب بحفشا سدرابيت الدماء بفلاي بزعبا زي وحس أطاو ركبن سعبيناتون أخلاف لطو كلوان أقداس مخانو بمتقاس تنقطات بمفلات سعبينات نمكتا وسان خمزخونا أرديوم ككايد بزتنحي قطال قوسقوسات متأن ملكفتي HIV إيدسن كالو أتا محلالفت حماماتن أزي خمزنكيز تقاس أتو سلطان انتخونا مزناي سلازي قباء بغط آلي سرح اللو خمزلو قليتهم إتا
ኣስተምህሮ ሕብረተሰብ ኣብ ምክልኻል ሕማማት ክገብሮ ዝግባእ ጥንቃቐታት ዘነጽር ምዃኑ ዝሓበረ ሓላፊ ኣገልግሎት ጥዕና ኣብ ንኡስ ዞባ ሻምብቆ ነርስ ተክለ ዘወንጌል ብወገኑ ነቲ ኣብ ትካላት ጥዕና ዘጋጥም ጸቕጢ ኣብ ምቅላል ልዑል ኣስተዋጽኦ ከም ዘለዎ ብምሕባር ወለንታዊ መርመራ ብሰፊሑ ክተኣታተው ተሓሳሲቦም ኣብ መወዳእታ ኣመሓዳር ንኡስ ዞባ ሻምብቆ ኣቶ ካሕሳይ ኣስራት ሰብ ሞያ ጥዕና ንዘሎ ናይ ባህልን ልምድን ማሕለኻታት ተገንዚቦም ተመሳሳሊ ኣስተምህሮታት ብስፍሓት ከካይዱን ብፍላይ ናብ መንእስያት ዝቐንዐ ጎስጓሳት ክውድቡን ኣተሓሳሲቦም ኣብ ኑዞባ ኣስማጥ መጠን ሕርሲ ኣብ ትካላት ጥዕና ኣብ ቀዳሞት 9 ኣዋርሕ ናይ 2022 ዝነበረ ምስ ናይ ሎሚ ዓመት ተመሳሳሊ ኣዋርሕ ክነጻጸር እንከሎ ናብ 75 ሚእታዊት ክትትል ቅድሚ ሕርሲ ናይ ዝገብራ ኣዴታት መጠን ከዓ ናብ 85 ሚእታዊት ደይቡ እዚ ድማ ውጽኢት ዝተኻየደ ውሁድ ጻዕሪ እዩ ብዛዕባ እዚ ወኪል ኤሪና ሃብተ ገርግሽ ተስፋ ማርያም ዘዳልዎ ጸብጻብ ሉዋም ተኽለ ተቕርበ እያ ኣብ ንኡስ ዞባ ኣስማጥ ኣመሓደርቲ ሞያውያን ጥዕና ከምኡውን ብደረጃ ንኡስ ዞባ ዝቖመት ሓይሊ ዕማምን ካልኦት መሻርክቲ ኣካላትን ብዘካየድዎ ጎስጓሳት መጠን ሕርሲ ኣብ ትካላት ጥዕና ዘተባብዕ ዕቤት ኣመዝጊቡ ሓላፊ ቤት ጽሕፈት ጥዕና ኣብቲ ንኡስ ዞባ ነርስ ቤነ ኣዋስላሴ ምስ ኤሪና ኣብ ዝገበሮ ቃለ ምሕተት ኣፍልጦ ሕብረተሰብ እናበረኸ ብምምጽኡ ኣብ ቀዳሞት 9 ኣዋርሕ ናይ 2022 ዝነበረ መጠን ሕርሲ ኣብ ትካላት ጥዕና ምስ ናይ ሎሚ ዓመት ተመሳሳሊ ኣዋርሕ ክነጻጸር እንከሎ ብ5 ሚእታዊት ክቢሉ 75 ሚእታዊት ከም ዝበጽሐ ክትትል ቅድሚ ሕርሲ ናይ ዝገብረ ኣዴታት መጠን ድማ ናብ 85 ሚእታዊት ከም ዝደየበ ገሊጹ ልዑል ብጎስጓስን ብናይ ህዝቢ ብናይ ኮሚቴ ዝሰርሐ መጸቢያ ሓርሳ ዘሎ ኣብ ጽቡቕ ኩነታት ይርከበሎ ማለት እዩ ስለዚ ኣብዚ መጽአን ይሓርሳ ኣለዋ እዚኣ ረኸማን ካብ 2022 ኣብ ወርሒ 9 ማለት ክንሪኦ ከለና ኣብቲ ካብ 70 ዝነበረ ኣብ 75 ብ5 ሚእታዊት ወስቲ ኩሎ ማለት እዩ እዚ ድማ ተራ ናይቲ መጸበይ ሓራሳት እዩ ምክንያቱ ኣብ ክልተ ቀናት ተረኪቦም ከሎ ወይ ድማ ኣብ ወርሒ ተረኪቦም ከሎ ኣብዚ ድቅሳ ማለት እዩ ካልኣይ ኣብቲ ክንክን ቅድሚ ሕርሲ ንገብሮ ኣብኡ ብዙሕ ኣስተምህሮ ዝወሃባ ኣብኡ ልዕሊ ኣብ 2022 80 ዝነበረ ሕጂ 85 ብ5 ወስቲ ኩሎ ማለት እዩ እዚ ከዓ እቲ ናይቲ ጎስጓስን ሓይሊ ናይቲ ህዝቢ ማለት እዩ ሎሚ ዓመት ሓዳስ ንቆጣ ጥዕና ኣብ ሸጋሊ ከም እተኸፍተት ዝሓበረ ነርስ በየነ ነቲ ኣብ ማእከል ጥዕና ኣስነዳን መደበር ጥዕና ቁሮታን ጥራይ ክወሃብ ዝጸንሐ ኣገልግሎት ብምስፋሕ ዝሓሸ ኣገልግሎት ኣብ ምርግጋጽ ኣስተዋጽኦ ትገብር ከም ዘላ ሓቢሩ ሰለስተ ትካላት ጥዕና ኣለዋና ሰለስተ ትካላት ጥዕና ሓንቲ ማእከል ጥዕና ኣብ ኣስማጥ ኣላ ተኻልኣይቲ ኣብ ኢሮታ መደበር ጥዕና ኣላ ኣብ 2023 ተኸፍተት ሓዳስ መደበር ድማ ኣብ ዋንኪ ወይ ድማ ሸጋል ተኸፊታ ኣላ እዚኣ ልዕሊ 10,000 ዝኾኑ ህዝቢ ተገልግል ኣብዚ ድማ ኣብ ጽቡቕ ኩነታት ከምኡ ድማ ብዙሕ ተራ ተመዝግብ ዘላ ማለት እዩ ሎሚ ዓመት ካብ ሆስፒታል ከረን ብዝመጹ ሞያውን ዝተኻየደ መጥባሕቲ ጠንቆረት ዝኾኑ ሓበላ ዓጽሚ ዓይንን ካልኦትን ኣብ ዝወሃብ ኣገልግሎት ጥዕና ደጋፊ ተራ ከም ዝነበሮ ተቐይሱ ድማ ክድፋኣሉ ኣዘኻኺሩ መጥባሕቲ ዓይኒ መጀመርያ ግዜ ኣብ ዞባ ዓንሰባ ኣብ ንኡስ ዞባ ወሪድካ መስተርዎት ናይ ህዝቢ ወሪድ ዘሎ እዚ መጥባሕቲ ዓይኒ 110 መጥባሕቲ ስጋብ ሎም መዓልቲ ተኻይዱ ኣሎ ኣብ 3 መዓልቲ ጥራሕ ሕጂ ገና ክቕጽል እዩ ኣብ ዳሕራይ እውን ብወጠን ብቆፀራ መጠን ቁጽል ማለት እዩ ስለዚ እዚ ዓብ ስራሕ ቅንጅ ተራይ ዘይፈልጥ ኣብ ዞባና ምዃኑ ዝያዳነ ከመስግን ፎቶ ማለት እዩ ነርስ ቤነ ኣዋስላሴ ኣብ መወዳእታ ሕብረተሰብ ካብ እንስሳ ናብ ሰብ ብዛዕባ ዘመሓላለፉ ሕማማት ኣፍልጡ ብምዕባይ ካብ ዘይፈለሐ ጸባን ዘይበሰለ ስጋን ክቁጠቡ ኣዘኻኺሩ ንኡስ ዞባ ኣስማጥ 8 ብምሕዳራት ከባብን 28 ዓድታትን ይጥርነፍ ኣብ ከተማ ኣስመራ እትርከብ ቤት ትምህርቲ ካልኣይ ደረጃ ቀይሕ ባሕሪ ኣብ ሃገራዊ መልክዓ ፈተና ዓመተ ትምህርቲ 2022-2023 ካብ 3 ክሳብ ሙሉእ 4 ነጥቢ ዘመዝገቡ 109 ኣባላት መበል 35 ዙርያ ሃገራዊ ኣገልግሎት ሸሊማ ኣብቲ ትማሊ 5 ሕዳር ዝተኻየደ መደብ ርእሰ መምህርታ ቤት ትምህርቲ መምህር ኢዮብ መሓሪ ካብ ተሸለምቲ እቶም 20 ሙሉእ 4 ነጥቢ ዘምፁ ከም ዝኾኑ ኣነፂሩ ቤት ትምህርቲ ምስ ዝምልከቶም ኣካላትን ናይ ስራሕ መሻርክትን ከተካይዶ ብዝጸንሐት ውህድ ጻዕሪ ቁጽር ናይቶም በብዓመቱ ልዑል ነጥቢ ዘመዝግቡ ዘለዉ ተምሃሮ ይውስኽ ከም ዘሎ ዝሓበረ መምህር ኢዮብ ኣብ 2014 ኣስታት 39 ሚእታዊት ካብ ተፈተንቲ ሓሊፎም ከም ዝነበሩ እዚ ሎሚ ዓመት ናብ 78.5 ሚእታዊት ከም ዝዓበየ ብምግላጽ ተሸለምቲ ብዝረኸብዎ ውጽኢት ከይትዛነዩ ኣብ ናይ ኮሌጅ ጉዕዞኦም ዓጸፋ ብምስራሕ ሸቶኦም ንምውቃዕ ክጽዕሩ ተላብዮም ኣብ ጨንፈር ሚኒስትሪ ትምህርቲ ዞባ ማእከል ሓላፊ ምክትታል ካልኣይ ደረጃ ኣብያተ ትምህርቲ መምህር ዮሃንስ ሰሎሞን ብወገኑ እቲ ናይ ምትብባዕ መደብ ኣብ ተምሃሮ ቅዱስ ቅንኢ ብምሕዳር ውጽኢቶምን ብቕዓቶምን ንምብራኽ ርኡይ ኣስተዋጽኦ ከም ዘለዎ ኣብሪሆም
زخمزيلون كله أبز حلفة عامة تمرتي كاب كفلهم قدام يزوطو 10 تمهرو تشعين 10 كفلي تشلمهم زخبكم تخاطلتنا قتيلو زغرب أحقراو زينا أيو نمكتالكم دقيمنا بخبرنا عدم كاب شوعة تكمتي أوش متغازا بذكر زلو دبداب نايز قتلو زين زتقتلو فلسطينيان قطري ناب 10,000 أب تتصاغاغعلو إسرائيل نابلو مش دوش حدار راب زوج حليتي تزخبر دبداب كم زكاد تغاليهم بتدبداب مراخبيتات تليفون انترنت بمقراصو مستوشمت تصنح ركبات مليسو خمس انكره تبصابات يحبرهم من ختما غازا اب كبواتي واخم زلو زغلص سراويت اسرائيل اوشتي 48 ساعات كقوصاصرا خم زخل اميتلهم زغم دين كلو ጫድ ነቲ እስራኤል ተካይዶ ዘላ አልማሚ ደብዳብ በመቋም አምባሳደር አከም ሰሐበት ይቃላሐሎም አቀዲመን ሆንዱራስ ቦሊቪያ ቺለን ኮሎምቢያን ተመሳሳለ ስጉምቲ ከም ዝወሰዳ ዝፍለጥዮም እስራኤል ትማሊ 5 ሕዳር ብዕሊ ማዓስከራት ተመዛበልቲ መጋዝን ጀበልያን ዘካይዶ ደብዳብ ልዕሊ 50 ሰለማውያን ሰባት ከም ዝተቀትሉን 10ታት ከም ዝቆሰሉን ይግለጻሎም ተሃገር አቀዲማ ኣብ ተመሳሳለ ተካላት ዘካይዶ ደብዳብ ቆልዓ ሰቤት ዝርከቦም አማይት ፍልስጥማውያን ከም ዝተቀትሉ ተቀሱ ጸብጻባት ሕብራት ሃገራት ተፈጻሚታት ካብ ገበናት ኩናት ከም ዘይፍለ ይረዶም እስራኤል ኣብ ተወሽመት ተካይዶ ብዘላ ደብዳብ ካብ ዝተቀትሉ ፍልስጥማውያን እቶም ልዕሊ 3500 ቆልዑ ምዃኖም ይዝጥቀስ እዚ ከምዚሉ እንከሎ ፍልስጥማዊ ምንቅስቃስ ሓማስ 24 ታንክታትን ድሩዓት መካይንን ሰራዊት እስራኤል ከም ዝዕነዋ ሓቢሮም ብኻልእ ወገን ሊባኖሳዊ ምንቅስቃስ ሒዝቡላህ ኣብ ልዕሊ ዕላማታት እስራኤል ተወሳኺ መጥቃዕቲ ሮኬት ከም ዘካየደ ኣፍሊጦም እቲ ደብዳብ መልሲ ገብሪ ናይቲ እስራኤል ኣብ ልዕሊ ሊባኖስ ተካይዶ ዘላ መጥቃዕታት ምዃኑ ዝገለጽ ሒዝቡላህ ነትስጉምቲ ዘይተቋርጾ መጥቃዕታቱ ከም ዝቕጽሉ ሓቢሩሎም እስራኤል ወሽመጥ ጋዛ ሊባኖስን ሶርያን ተካይዶ ዘላ መጥቃዕታት ንዞባ ማእከላይ ምብራቅ ናብ ወተሃደራዊ ረጽሚ ከይሸሞ ወተሃደራውያን ክኢላታት ስጋቶም ይገልጹ زوت ريبابليك ቻይናን አውስትራሊያን በአሉታት ጸልዩ ዝጸንሐ ንግዳዊ ዝምድናን ናብ ንቡር ንምምላስ ድሉነት ከም ዘሎን ሓቢራን እዚ ዝተገልጸ ካብ 5 ሕዳር ኣብ ከተማ ሻንጋይ ኣብ ዝካየድ ዘሎ ኣህጉራዊ ኤክስፖ እታው ንግዲ ዝሳተፍ ዘሎ ቀዳማይ ሚኒስትር አውስትራሊያ አንቶኒ አልባነዝ ምስ ላዕሎት ሰብ መዚ ህዝባዊት ሪፓብሊክ ቻይና ኣብ ዘካየዶ ርክብ እዮም ኣብ ትርክብ ህዝባዊት ሪፓብሊክ ቻይናን አውስትራሊያን ኣብ ሞንጎአን ጸንሐ ሕድሕዳዊ እገዳታት እታው ፍርያት ንምፍኻስ ከም ዝሰርሓ ፍሊጠን አውስትራሊያ አንጻር ፖሊሲታት ህዝባዊት ሪፓብሊክ ቻይና ምስ ሃገራት ምዕራብ ድሕሪ ምውጋና ዝምድና ክልቲአን ሃገራት ከም ዝሓርፈፈ ጸብጻባት ይረዶም ቀዳማይ ሚኒስትር አውስትራሊያ አንቶኒ አልባኔዝ ድሕሪ 2016 ናብ ህዝባዊት ሪፓብሊክ ቻይና ዝበጽሕ ዘሎ ናይ ፈለማ መራሒ አውስትራሊያ እዩ ኤውሮፓ ሕብረት ምስ ኩናት ዩክሬን ብዝተኣሳሰር ኣብ ዝሰሙን እዚ ኣብ ልዕሊ ሩስያ ተወሳኺ እገዳ ከጽድቕ ምዃኑ ሓቢሮም እዚ ሓድሽ እገዳ ንሰደድ ባህርያዊ ጋዝን ነዳድን ከምኡውን ልዕሊ 100 ሩስያውያን ውልቀ ሰባት ከም ዘጠቓልል ፕሬዚደንት ኮሚሽን ኤውሮፓ ኡርሱላ ቫንደር ላየን ኣፍሊጣ እቲ ስጉምቲ ኣብ መንጎ ክልቲኦም ንዝጸንሐ ምትፍናን ዝኽርር ምዃኑ ዝገለጸት ሩስያ ተመሳሳሊ ምላሽ ከም እትህበሉ ገሊጻ ኤውሮፓዊ ሕብረት ድሕሪ ምውላዕ ኩናት ዩክሬን ኣብ ልዕሊ ሩስያ 11 ግዜ እገዳታት ከም ዘጽደቐ ዝጠቐሱ ጸብጻባት ሩስያ እውን መልሲ ግብሪ ከም ዝሃበትሉ ይረዶም ብሰንኪቲ ሕድሕዳዊ ስጉምታት ኤውሮፓዊ ሕብረት ብሓፈሻ ጀርመን ብሪጣንያን ፈረንሳን ዝርከበን ዓበይቲ ኣባላቱ ድማ ብፍላይ ካብ ሩስያ ክረኽቦ ዝጸንሐ ቀረብ ጸዓት ከም ዝኸሰርኦ ይፍለጥ እቲ ሕብረት በቲ ኣብ ልዕሊ ሩስያ ክወስዶ ዝጸንሐ ስጉምታት ልዕሊ 1.5 ትሪልዮን ዶላር ከም ዝኸሰረ እዮም ጸብጻባት ዝሕብሩ ኣብ ዝሓለፈ ሳልስቲ ኣብ ኔፓል ብዘጋጠመ 5.6 ሬክተር ምንቅጥቃጥ ምድሪ ናይ ዝሞቱ ሰባት ቁጽሪ ናብ 160 ክብ ከም ዝበለ ጸብጻባት ሓቢሮም ብፍርስራስ ህንጻታት ዝተደብዩ ጉዳያት ብምህላዎም ቁጽሪ ሙታት መሊሱ ክዛይድ ከም ዝኽእል ግምታት ኣለዎም ብሰንከቲ ኣብ 18 ኪሎሜትር ማዓሙቕ ዝተኸስተ ምንቅጥቃጥ ከቢድ ንዋታዊ ዕንወት ከም ዝወረደ እዮም ሰብ መዚ ኔፓል ዝሕብሩ ኔፓል ብብዝሒ ምንቅጥቃጥ ምድሪ ኣብ ዝኽሰተሉ ጂኦግራፊያዊ ከባቢታት ከም እትርከብ ይጥቀስ روسيا عود منبارو زغلصتو فتنه احغور سغر باليستيك ميسايل كم زكايده افليطا اتفتنه نيوكليساوي اطوار كابزواددلا ساب مارين كم استخايده زحبره منيستر مكلخال روسيا عام مكلخال هاغرون ممزان اقداس مخانو ارديوم سغات هاغرات معراب بقوندو دما ناي امريكا همزلوا تحبر روسيا اقديما لعلفتنه دمصي زونچف ميسايل نا مسارع مكلخالا خم تصنبرت ذكريوم
روسيا 1996 كاب زختمتلو نفتن نيوكليساوي أطوار زقد أهجراو سممع أبز حلف قربا معالتات كم سحابة يفلاد أمريكا تركبن وننتي نيوكليساوي أطوار زخون هاجرات نتسممع كاب مقبال حليفا سلازي كتمالو أدمع النت كم زيتون حيزقلات هاجرات معرابة بالعلي روسيا زقبرو زلوات ساطي نيوكليساوي كيس اليوم تنتنتي سقوم أب سميناو كفال أستراليا كاب فلما ورح حدار استغسط حدق بارع مرور أكبابيعون واتاون كساراتات يورد اللهم بتي خليما وعي زنقلو مخانو زقل زلو بارع زاقيد عسرتات أبايتي كم تغاتسلة سمز أستراليا قليتهم أتي أكبل هاجر كوينسلاند كبابيعان تخسيت زلو بارع كاب كتتر واتعيبو مخانو نبرتي نابو حسبوتاتات كقعزو تزازت محلالي فلهم نتبارع نمكتصار قربيت هاجر نيوزيلاند تحوصتو صفيح سرحيتي كايد كم زلو تحبيرهم أستراليا بحفشاك في هاجر كوينسلاند ما بفلاي بحدقات بارع مرور بتدقاقامي كم اتتقع تسبسبات يردوم أب ماكلا شناخ باكستان سراويت إعلام زقبرش براو متقعت تخايدوم بتياب مدبر تعليم حيلا آير استفدت أمام متقعت بوم سباون نواتون ساراتات كم زورده زحبرو عزيز سراويت باكستان فتسمتون محس ريحي كايد كم زولو أرديوم بتشبراو متقعتي بركت زبالا نفرتي كاب سرح وصاي خمزو خنايوم توم عزيز تقليصوم بسلست حدار أبدو معراب باكستان باستخايدة تمساسا متقعتي بوحدو عصرت وتهدرات باكستان كم سقطلو الزكاريوم التي تدقاقام في التساميتات أبتهاجر نزانحت التوغلولو مريسو كم زخررو نايقربات عزب تحبيرهم أمريكا أب أفغانستان زكايدتو نعسر عمتات زغتسلو التهدرو وفري أبتزوبا شبراوان كتشاچحو متشو بايتا كم فتريوم استخبابي كربت زلوم وقنات زحبرهم نسعد استدالو زينا ومسنادو نمززام كان نتبتات خدق مالكم أما حدار زوباقا شباركا تقوار مدبات سراحن قسقاس المعاتا ومدبات المكتتال زعلمة ركباتا كايروم هاقراوي وددر محنباس المجلابن بأربعة حموشان حدار أبات ساعة غايروم أبنو زوبا أسمات متن حرسي أبتكالت عنا زتبابع بيتها مزيبو إسرائيل نابلو مش بوش تحدار أبزوغ حليتي أو وشمت غازة تيزغبد دبوا كايدا تشاينان أستراليان بألوتات تسأليو زنحي نقداو زمدنن نابنو ورك ملسات رداديين أوروبا وحبرت أبلعلي روسيا توسخ القدا ختصدق مغانو حبيرو نحجي تدالو زينا ومسنادو أبستفتيمو بروخ معالتي